السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش پر نور رمضان ءَ من مہلکہ بلوچ دل ءِ جہلانکی انچیں شمارا سجینان وش اتک کناں۔ امید کناں کہ مرچی روچگ شمئے باز وش روگی اور دعا کناں کہ اللہ پاک شمئے روچگانا، صدقاتانا، زکاتانا، نمازانا قبول بفرمائنی، عبادتانا قبول بفرمائنی، منی واسطہ الما دعا بکنتا۔ گلی چاروکاں، مرچی مراگش بندات کنی، مرچی ما مئے سرحالیں سود۔ سود انچو کہ اسلام ءِ توکا قطعاً حرام ایں۔ و سود یک انچیں لعنتے کہ آئی توکا، آئی وجہ انچی چاگردی استحصال اور شکاوت و سنگدلی، خود پرستی یا انچیں انچیں منفی جو مارشت ایں جو اے پیدا باں، جو مئے معاشرہ ءِ توکا مئے چاگرد ءَ تباہ و برباد کناں۔ ہمے ہاترا اللہ پاک قرآن شریف ءِ توکا جتا جتا جاہا سود ءِ بابت ءَ بالکل مارا درس، ارشاد فرمائنی کہ اے مومناں، سود مزیرتا، یعنی سود، یعنی کہ ہرچ مال و زرے شما داتا، آئی انچی گیش مزیرتا۔ و دگہ جگہ اللہ پاک فرمائنی کہ اللہ پاکا سود ءَ را ہلاس کتا و صدقات ءَ را، یعنی کہ خیرات ءَ را گیش کتا۔ و اللہ پاک دگہ جگہ فرمائنی کہ اگاں شما ایمان نیارے، مطلب اگر شما اے گپا نزیرے تو اللہ و آئی رسول ءِ گما جنگ ءِ واسطہ تیار ببیتا۔ و ہرچی کہ توبہ کن، گڑا آئی واسطہ ہمشیں کہ آ وتی مال، ہمیکا مال کہ آئی داتا، ہمیکا مالا واپس بزیری، تاکہ دگرانا ہم نقصان مبی، مارا ہم نقصان، شمارا ہم نقصان مبی۔ و اشی علاوہ بعضی جاہا قرآن شریف ءِ توکا اللہ پاک ءَ اے بھی فرمائنتا کہ ہما شما مال و زر دیتا، یعنی کہ کسی را وام دیتا، جو آج مرچی کے دوران چو بیگی کہ ما کسی را وام دی پدا بار بار آئی را جست کنی، تو اگر آ مستحق یا تی وام ءَ دات نہ کن تو آئی را گیش جست بھی ہم مکنتا۔ اے ہم اللہ پاک ءَ مارا منع کتا کہ ما آئی را تنگ مکنی کہ آئی را اگر ما زری داتا، آ زر اگر واپس کت نہ کنگی، ما آئی را تنگ مکنی اور اللہ پاک دیما اے گوشی کہ اگر ما آ زرانا ببخشی تو اللہ پاک مئے سرا رحم کن۔ تو اے اللہ پاک ءِ یک مزنیں تجارتے اگر ما کنگی کہ کسی مجبوری یا کسی نزوری یا گندگی، تو سود ءِ علاوہ جو ما واما لوٹی آئیا ہم ببخشی، تو اے ہم اللہ پاک ءِ نیمگا چی مئے واسطہ یک رحمت عملی۔ مراگش ءَ اسٹارٹ کریں، نیما رواں وتی واجہ کرا، واجہ عمران ملک رئیسی کرا۔ جی واجہ۔ جی منتواراں مالکہ۔ جی گل چاروکاں، چونکہ مالکہ ءَ گوشت کہ مئی مرچیگیں سرحال سود ءِ درگت ءَ۔ سے پینا کہ سود چی ایں، ایشی ہم واجہ چہ جست کنیں کہ چی زمرہ کہ قرآن و حدیث ءَ ایشی بارے چی ذکر ہستے، بلکہ ایشی اثرات مئے معاشرہ ءِ توکا چی پیم بینتے اور چاگردی مسائل چی پیدا ہوئے، اے حوالے ہم گپ و تران کنیں۔ اور سجنا چہ مزنیں اور اہمیں گپ اش انت کہ سود ہمیش انت کہ اللہ رب العزت ءِ گنا آستینا لانچگ اور اللہ ءِ گنا جنگ کنگ۔ تو سود ءِ ہمیں مثال علماء کرام ءَ داتا، ایشی سک باز وعید ہستا سود ءِ۔ سود ءِ ہمینچو وعید، ہمیں پیم قرض حسنہ ءِ جو است ہمینچو فضیلت اللہ رب العزت ءَ بیان کتگ کہ وتی یک مسلمانیں برات ءِ کمک و مدد کنگ۔ مرچیگیں مراگش ءَ سرپدی واسطہ گوں ما ہمراہ دار ایں مئے پلیں برات واجہ شیخ عامر، واجہ وش اتک کنیں وتی مراگش ءَ کہ آئی ءَ انشاءاللہ مستفید بیں اے گپ و تراناں چہ، آئی ءَ چہ مسائلاں جست کنیں سود ءِ درگت ءَ، سود ءِ حوالہ ءَ۔ اور اشی چہ ابید شما ہم گوں ما ہمراہ دار اتاں انشاءاللہ۔ لائیو کال ءِ ذریعہ اگر شمارا اے درگت ءَ مسائل جست کنگی، سود ءِ درگت ءَ، سود ءَ چہ ریلیٹڈ کوئی بھی مسئلے مسائل ہستاں، آئینا شما جست کنے۔ اور اشی چہ ابید وتی زندمانی حوالہ یا رمضان ءِ معاملاتانی حوالہ شمارا جستے ہستے، شما گوں ما ہمراہ داری کت کنے لائیو کال ءِ ذریعہ۔ انشاءاللہ شمی کال ءَ ما زیریں اور واجہ تک شمی گپاں سر کنے اور واجہ چہ انشاءاللہ آن لائن فتویٰ ہم شمارا دلائنے۔ واجہ شمارا وش اتک کنے وتی مراگش ءِ تہا کہ واجہ شما وتی وش نام بات، واجہ شما اور کلیں چاروک، اللہ شمارا سلامت بکن۔ شمئے منت ءَ کنیں کہ شما مارا وتی پروگرام ءَ بہر زورگ ءِ موقع داتا۔ اللہ شمارا سلامت بکن واجہ۔ اے مئے وش بختی کہ تو مئے مراگش ءَ اتکگے و مارا چیزے جست پرس کنگ ءِ موقع ملتا۔ نہ، نہ، اللہ شمارا سلامت بکن۔ واجہ سجنا چہ پیسر تو ما ہمے سوال ءَ شمئے کرا کاراں، چونکہ مئے واسطہ دین جو استیں اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ اور اطیعوا اللہ و اطیعوا الرسول یعنی اللہ رب العزت ءِ حکم، نبی ءِ طریقہ یعنی مطابق۔ ادا منی اولی جست ہمیش انت کہ قرآن مارا سود ءِ درگت ءَ چے گوشگا انت اور حدیث ءِ بارہ ءَ چے مارا گوشگا انت؟ جی۔ سود یک ہنچیں بلاہیں معاشرتی یک استحصالے کہ تقریباً اللہ تبارک و تعالی ءَ ایشی ءَ را تمامیں گوستگیں مذاہبانی سرا ایشی ءِ حرمت ءِ بازیں جاگہ مارا چہ شریعت اسلام ءَ اور چہ آہانی کتاباں ہم ملیت چیزے نہ چیزے۔ اگرچہ لہتے علماء ءَ یہودیانی سود ءِ بابت ءَ دگہ لہتیں معنی داتگ انت کہ آ مختلفیں حرامیں کاروبار و طرز و طریقہ آنی بابت ءَ ایں۔ اے سود نہ انت کہ مرچی باندا مئے معاشرہ ءِ توکا رائج ایں۔ بلے اگاں ما بچاریں تو اے چونکہ اے ہم حرامے اور ہر حرامیں کار کہ اے وڑیں چیزانی توکا آہاں مماثلت بہ بیت تو آ ہما چیز طرفا برگ باں۔ تو سود توکا، سود بابت ءَ اللہ تبارک و تعالی قرآن مجید توکا صاف ءَ صاف انچو کہ شما گوا پیسرا کہ اللہ سود ءِ ہما مردماں کہ سود ءِ کاروبار، سود ءِ طرز و طریقہ اختیار کتگاں، اگرچہ آ وتی چیا واتر نہ کن، تو اللہ تبارک و تعالی آئی ہمے گوشتگ، فأذنوا بحرب من اللہ ورسولہ، کہ ہر کجا مردم کہ سود ءِ بیماری ءِ توکا مبتلا ایں، سود داں، سود ءِ کاروبار ءِ توکا، سود زیری، تو اے وڑیں توکا مبتلا ایں، آئی ءَ را موقع ایں کہ آ چہ وتی چیزا باز بیئے۔ اگر آ باز نیئے گڑا فأذنوا بحرب من اللہ ورسولہ، گڑا وتی دستا مان بجاں، وتی آستیناں مان بجاں پہ اللہ و اللہ رسول گوں جنگا۔ اللہ تو ہر دنیا ما شما بچاریں، ہر جنگ کہ کجام طاقتور ترا کہ بی، آ مطلب سے کہ یک انتہائی خطرناکیں جنگے۔ تو مرچی ما اگہ بچاریں یک ملک جنگ و امریکہ ایں، ملک شی پکو اے بلاہیں جنگ و امریکہ وڑیں ملکے بوگا ایں، بارے شی حال چی بی ملک؟ تو وقتی کہ من تو یک انچیں عملے کنیں اور آ عمل کنگا منی تے جنگ ڈائریکٹ گو اللہ و اللہ رسول ایں، تو بزمچ کہ من تو یک ہلاکت توکا، بربادی توکا۔ بربادی توکا ایں، اگر من تو چی چیزا باز بی آئیں۔ اور ہمیں وڑا احادیث اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، لعنت کو اللہ نبی، لعن اللہ آکل الربا وموکلہ، اور دیگر جگہ ہستے وکاتبہ وشاہدیہ، کہ اللہ تبارک و تعالی لعنت کتا سود، اللہ نبی صلی اللہ علیہ وسلم لعنت کتا سود وروکا اور سود دیوک وروکا دوئینانا اللہ تبارک و تعالی لعنت کتا رسول۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم دیگر حدیثیا کہ آ سنن ترمذی توکا ہستے، اودا اللہ نبی فرمائیں کہ سود معاملات توکا گواہی دیوک سرا ہم اور لکھوک سرا ہم، ہم یکی حکم ہے۔ صحیح۔ ہم یکی عمل ہے۔ یعنی اگر ما شراب حکمہ بچاریں کہ شراب بھی ہمیں وڑیں کہ شراب جو سر جو نیبگ کشک بھی، یہ معلوم ہے کہ یہ نیبگ اچھی شراب جوڑ بھی، آ مردم کی کشاورزی آئی، آئی عمال، آئی رنوک، آئی بنائنوک، آئی بڈ بار کنوک اور پدا آئی بہا کنوک اور آئی استعمال کنوک درو یکی کیٹیگری ہے۔ مطلب آئی رند اگر کوئی عمل ہے تو سود ہے۔ کہ شما انچو کہ فرمائینت کہ آئی ءِ زوروک، دیوک اور آئی ءِ بعد آئی ءِ لکھوک اور گواہ، آیانی سرا بھی ہمے قدر وبال ہے۔ بالکل۔ یکے، پرچہ دیگہ حدیث ہستیں، تقریباً منا یاد بہ بی، اللہ نبی فرمائے کہ سوا برابر آئی۔ وروک، زوروک، لکھوک اور گواہ، اے درا گناہ لیول برابر آ۔ صحیح۔ اور اگر تماشا شدرا معلوم ہے، کسے چہ چیر نہیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، کمتر ترین، کمتر ترین سود ءِ وروک ءِ یا سود ءِ دیوک ءِ، سود ءِ معاملہ توکا انوالو بوکیں مردم ءِ کمترین درجہ ءِ گناہ آ گوں وتی دور چہ مئے شمئے دیما اور اے مجلس ءِ گا وتی مات ءِ گوما حرامیں کار کنگ، زنا ءِ کنگ ءِ چونیں بلاہیں گناہے۔ اچھا واجہ، اللہ پاک ءَ اے بھی فرمائینتا کہ ہرچی سود تئی مالا کم کن اور صدقات و خیرات تئی مالا گیش کن۔ اے چون بیت کن؟ مطلب یک چیزے سود ءِ توکا اگر میں بچاری دنیاوی فائدہ ملگی تو اے مالا چون کم کن اور صدقات و خیرات جو کہ من وتی زرا دئیگے دگران اللہ ناما تو آ مالا چون گیش کن، ایشی سر لاتی روشنی بدے مارا۔ جی، اللہ تبارک و تعالیٰ چہ قرآن مجید توکا ادا فرمائینت کہ تجارت مالا تئی فائدہ داں یا صدقہ و خیرات تئی مالا فائدہ داں اور سود تئی مالا کم کن۔ ادا فقط دنیائی معاملہ مارا چارگ نہ، بچار انسان اللہ تعالیٰ کہ مسلمان جوڑ کتا، آئی یک مالے داتگی، مالا فقط تو تی دنیا یا نہ بنائینے۔ اے دنیا مزرعۃ الاخرہ، اے آخرت مزرعہ ایں، آخرت کشت و کشار جاگہ ایں۔ ادا ترا اللہ تعالیٰ کجام وڑیں نعمتے دا، آ نعمت ہمیں بہ بی کہ آئی توکا تو دین و دنیا کمائینے۔ سمجھ نا؟ اگرچہ وقتی طور اگر ما بچار یک حدی تک آ مئے مال توکا کمکی فراوانی پیداگیں، زیادگی پیداگیں، بلے آ مئے درجات لیولا، آخرت لیولا مارا رو پر رو ہرچی ما دیم اشتو کہ دیم روی کنانے، آ نقصان توکا پیداگیں یک طرفی۔ اور دومی طرف شے کہ یک سیڑی منا و فائدہ رسگا ایں، بلے دگہ منی براتے ہمے سود توکا آ ہمیشی چیر کپان ایں، آ ہمیشی توکا دیم پہ دیم ہنچو بڈی ترو کہ آخرا چہ وتی جندے ہما دنیائی معاشرہ ہم یکدم قطع، منقطع بی اور ہنچیں وہد و موقع ہم کایاں کہ ہما انسان پہ خودکشی ءَ، پہ اے دنیائی وتی خاتمہ ءَ ہم رو۔ تو اے فقط دنیائی چیز نہیں، بلکہ مال و دولت کہ اللہ مردم دا، آ مردم وتی آخرت ہم بنائینگی انگو۔ صحیح۔ انسان، مال و دولت انسان ءِ فائدہ ءِ۔ فائدہ ءِ۔ انسان چاہے چیزے استفادہ بکا۔ اے دنیائی زندگی یک عارضی زندگی۔ اے مال دولت کہ اللہ تعالیٰ داتا تو فقط اشی ءَ چہ سود ءِ ذریعہ کم و باز دنیائی فائدہ چست کنگا ئے۔ آ 60 سالہ زندگی ایں، 40 سالہ زندگی ایں، 70 سالہ زندگی ایں۔ چشی ءَ چہ بعد آ بلاہیں زندگی ءَ ترا چشاں چہ ہچی گون نہ۔ تو خالی دست ءَ روگا ئے۔ آنگو ترا ہچ مالا چہ تو اے وڑیں فائدہ چیز نہ کتگ کہ آ تئی قبر ءَ بعد ہم تئی کارا بیئے۔ لہذا صحیح۔ تو نقصان ءِ توکا شتگ ئے۔ اچھا، اے چیز بھی ما غور کتا ہمیشہ سا، شما بھی، شمارا ما چیزے اگر وتی ما دل ءِ گپے درشان کناں کہ ہرچ کارے جو حرامی یا ہرچ کارے کہ آ منفی رایاں چہ کہتی، آئی توکا ارس باز بی۔ یعنی کہ یک انسانے کہ بزنس کنگئی یا کاروبار کنگئی یا سیدھے رایاں چہ پیسہ کمائینگئی، آئی ءَ من دیتا کہ باز یک آئی ءَ زرے ملی، آ خوش آ زندے توکا۔ لیکن ہما کس جو منفی کاراں چہ پیسہ جوڑ کنگے، من دیتا آیانی ارس بڑان بی، گیشاں چہ گیش بیان بی اور آیانی کار خراب تراں چہ خراب تر بیان باں۔ نوں سود والا تو بچار نا، بچار زر باز بوگ بینک ءَ کہ ایریں پرشی و تو بزاں سیر نہ بوت۔ گیش انت، سیری تی ہمشی کہ تی دل سیر بی۔ اے وڑیں کاروبار مردم آ سیر نہیں، بلکہ آ ہنچو آئی دلا وت ہم ہمچو سمجھی کہ من نقصان ءِ توکا کہ آ روچ لوٹی، آئی ہم وام بدیاں، چائی ہم بگراں، چائی ہم بگراں، چا اے وارتر بوانے۔ صحیح۔ ہمیں خاطر اللہ فرمائے کہ پدا سودی اے نظام تو اکثر دیتا نا کہ جو مردم سود زیراں، اچھا خاصا سیر و مالدار بیں، لیکن جب سود تہا کپنتے، گڑا یکدم رواں صفر تہا کاینتے اور آیانی مشکلات انتہا۔ اضافہ بی اور انتہا انتہا آئی پدا شر اندازہ نہ بوتا کہ اشتی سود والا ہے۔ بلے وقتی طور آئی فائدے چیزے رستا، بلے انجام آ وتیا ہنچو سر بوتا کہ آ بالکل دیوالیہ بوتا گو چا چیزا شتا۔ واجہ ادا یک گپے ما شمی لوٹاں کہ شمارا چہ فرمائش بکناں یا شما اے چیزاں انگا مزید وضاحت بکنیں، بچا یک جہرے پرت کہ یک ٹوئیں مردمیا اے اعلان کت کہ اے علماء کرام پچے نہ سرپد نہ بینت، معمولی سود ءَ تو جائز بکن، کسانیں سود ءَ۔ تو اے چیز ءِ وضاحت ءَ بکنے کہ کسانیں سود و مزنیں سود، اے ہچ نہ، درائیں چیز یک کہ سود ءِ نام پرے، ربا ءِ نام پرے تو ربا، ربا تو سود ءِ تعریف ءَ برو بچارے، سود لغت توکا تو لغت توکا سود ءِ معنی فقط زیادہی۔ صحیح۔ چیزے توکا زیادہی۔ نو مثلاً یکے گوشی کہ اے درچک کمو برز شو، گوشی رب الشجر۔ مطلب ہے نا، اے لغت، عربی لغت توکا تو چیزی مزن بوگ، برز بوگ یا زیادہ بوگ گوشی۔ صحیح۔ شریعت توکا اشیں کہ تو آئی مختلف معنی علماء کتگا، بلے ہما منچے معنی مردم کہ آئی توکا درست بھی آیا۔ تو اشیں کہ سود معاملہ تو وتی جند براتا چی یک انچیں معاملہ بکنے کہ ناحق ءَ آ چیزے کہ تو داتا چاہیے چا گیش پدا چاہیے پچ بگرے یا چاہیے بزیرے۔ ٹھیک۔ آ ہم جنس ہم، یکیں جنس ہم بوت کت کا، دگہ جنسی ہم بوت کت کا، پہ وقت و ہما ٹیمبا ہم بوت کت کا، یا پہ وہد و مہلت کہ دیے، ہما وہد و مہلت چہ رند ہم بوت کت کا، مختلف ہیں یعنی چیا۔ تو سود ءِ بابت ءَ بچار، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ہما حدیث کہ ما شمئے دیما پیسرا گوا کہ اللہ نبی فرمائے کمترین درجہ۔ کمترین درجہ۔ کمتر ترین درجہ سود ءِ گناہ ءَ آ مات ءِ زنا ءَ گئے۔ نو ہمے برات کہ یا ہمے واجہ کہ مارا اے چیز ءَ گوشن کہ شما کسانکیں اجازت بدے۔ تو اللہ نبی ءَ اے راہ ہم میں بس۔ صحیح۔ مارا اللہ نبی ءَ برزیں گناہ کہ او فاذنوا بحرب من اللہ ورسولہ۔ او ہمشن کہ لانک ببند اللہ، اللہ رسول گوما جنگ ءَ۔ کمتر ترین درجہ گناہ ہمشن کہ ایک چونیں بلاہیں گناہ۔ مطلب ہر چیز چہ منع ایں، آ منع ایں۔ گلی چاروکا ادا وہد اتکا کسانی بریک ایں، بریک زورت کریں، اجازت ہے شمے؟ جی، جی، بالکل، بریک گلی چاروکا زیرے کسانی بریک ایں، پدا شد ما ساڑی میں میں گوں بیتا۔ وش اتکے گلی چاروکاں، بریک ءَ رند، بریک انچو ساری انچو کہ ما گپ ءَ اتیں، سود ءِ بابت ءَ۔ گلی چاروکاں، اللہ پاک ءَ جو اصول اور جو طرز زند بنائینتا مئے واسطہ، آ زند ءِ توکا اگر ما عمل بکنیں، یعنی کہ ما قرآن شریف ءَ اگر ما بہ پٹ و پول بکنیں کہ خدا مارا چی گوشگی، مارا چون روچ شپ گوازینگی ایں، منی خیالا مئے سجینانی زند باز آسان بی، پرچا کہ زندگی گوازینگ ءِ واسطہ ایوکا جسمانی نہ، روحانی سکون ہم باز المی ایں۔ ایشاں چہ ابید ما باز باز منتوار ایں تمر پنجگور ءِ، پنجگور ءِ ناہاں و مارا ٹیکی داتگی، باز باز منتوار۔ مرچی باندا ما دبوج ہمے ناہاں گوں کنگے و گیش شمارا گوشی مئے، منی کو ہوسٹ واجہ عمران ملک رئیسی۔ جی بالکل، تمر پنجگور بزان کہ پنجگور ءِ ناہ سک وشیں ناہے، چونا پنجگور وت یک گلے مئے وشیں ملک ایں۔ پنجگور ءِ چاہے خدا آبادان بہ بی یا چاہے پنجگور ءِ آدگہ ہند و دمگ بہ باں، یک وشیں ہند و دمگ، یک وشیں ناہے تمر پنجگور۔ تمر پنجگور ءِ مضافاتی ناہ باز مردم گوشاں، باز مردم مزاتی ناہ گوشنت۔ جی۔ آ مئے واسطہ روان دئیگ بیتا اور ما آئی ءَ استفادہ کنگ ءَ۔ مئے دبوجانی تہا، مئے سحری ءِ تہا مارا باز فائدہ ملے۔ گڑا چونائی ارماگ استفادہ کنگ سک ضروری ایں، آئی توکا پروٹین ہستیں، کاربوہائیڈریٹ ہستیں، جی۔ فیٹ ہم ہستیں۔ واجہ شما مارا اے درگتا بگوشے کہ تو تمر پنجگور کہ مئے کرا انت، نایانی چچو قسم اور اے تمر پنجگور خاصیت چی ایں؟ دگہ اللہ تعالی جزا خیر داں، زردان، ربئی، بیگم جنگی مئے کیچ توکا مشہوریں نائے، سرپد بینا، پشپاگیں، دگہ آبو ایں۔ جی، باز آبو، کلگی۔ یک شکر، یک تازہ روانی ءَ مردم وارتے، سرپد بینا، جدگال لہتے گوشیتے۔ تو مختلفیں باز، سک باز ہمے مکران ءِ نایانی۔ باقی تمر پنجگور بالخصوص ہما کمپنی ہمے اڈ کتا، ہمے بالکل مزاتی سرا گیشتے چی ہستے کہ آ پروم ءِ اور پنجگور ءِ ہمے مزاتی ہرچی کہ با آ ہمدا جمع کناں پہ دیما پہ پاکستان ءَ رند شنگ و تالانش کناں۔ بہرحال باز نائے بابت ءَ است چی وتو گوشتن گوں صحت و آ چیزے۔ باقی اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ دو سیاہیں چیز ہر کجام لوگا بوتا، آ لوگ توکا فاقہ چی کنتے، غربت نیے، آ لوگ توکا لنگڑی نیے، آ لوگ توکا بے سیری نیے۔ آ چی یکے آپ اور دومی نا۔ جی بالکل، تمر پنجگور کہ مئے ٹرانسمیشن ءَ آئی ءَ اسپانسر کتا اور شے چہ ابید شما وت ہم بچارے تمر پنجگور ءِ تام آدگہ نایاں چہ ابید وشترے۔ اور تمر پنجگور کہ مانچو کہ گو کہ ارماگ یا تو ایشی تمر بگو یا نائی بگو یا کھجوری بگو، کوئی بھی زبان استعمال بکن، ایشی استفادہ کنگ سک ضروری۔ چونا ما رمضان ءَ باز استفادہ کنیں، لیکن عمومی روٹین ءَ اگر روزانہ بنیاد ءَ روچے سئے ٹیم ءَ ما سئے سئے دانگ اگر ما ارماگ استفادہ بکنیں تو مئے انسانی ہیلتھ ءِ واسطہ باز شریں چیزے۔ تمر پنجگور استفادہ بکنیں، باز فائدہ رسی شمارا۔ اچھا، نی ما رویں وتی مراگش نیمگا۔ جی واجہ، وتی سرحالا کنٹینیو کنیں۔ گلیں چاروکاں، شما الما مارا کال کت کنے تا، اسکرین سرا شمئے نمبر ظاہر ایں۔ شما مارا کال بکنے تا، وتی حیالا درشان بکنے تا، چیزے گوشگی تے شمئے دل گپے بکنے تا درشان۔ ادا مئے مراگش آئی، مئے مراگش نہیں، شمئے ہم مراگشی۔ واجہ انچو کہ ما وتی سرحالا گپا ایتی سود بابتا تو کاروبار، یعنی کہ کاروبار توکا مارا منافع ملی، نفع ملی ہے، یک چیزے من ادان چی گے، ما شتاں، اودا گیش پہ زر ما بہا کو، اور سود توکا چی فرق؟ یعنی کہ اے بھی انچوشی کہ ما گیش پیسہ بہا کو اور آ چہ کاروبار توکا شی کہ کاروبار تو یک چیزے رو بہا کنے کہ تو یک وت بہا گپتا یا وت ترا ملتا یا وت تو کشت کشار کتا، تو آئی رو دیما بہا کنے یک ہما مارکیٹ ءِ قیمت ءِ مطابق ءَ۔ تو آئی ءَ سندے، اے نہ کہ تو ہمے قیمت کہ داتا ہمے قیمت سرا آئی ءَ بہا کنے۔ سود توکا ایشیں کہ تو آئی ءَ ہمے چیز ءَ، مثلاً اے نائے قیمت تمرے پنجگور ءِ، ما بگوشیں بیگا 500 روپیہ ایں، تو ہر کس زوری 500 روپیہ۔ بلے اگاں ہمے 500 روپیہ ءِ ہمے تمرے پنجگور ءَ ما یکے ءَ را بدیاں کہ من ترا ہنو داتا پہ 500 ءَ، بلے تو اگاں منا ہنو زر دات کت نکو، ماہی ءَ بعد 600 ایں، اگاں ماہی ءَ تو دات کت نکو، دومی ماہ ءَ 700 ایں، آدگی ماہ 800 ایں، تو اے سود ایں، اے جائز نہ ایں۔ صحیح۔ ایشی ہچ وڑیں جواز نہ ایں۔ بلے واجہ ادا گپ، مشمی ادا یک سوال دگہ شت کو ایڈ کناں کہ تجارت ءِ تو یک ایش انت کہ یک چیز قیمت ہے، مارکیٹ ویلیو آئی ہے 200 روپے، ٹھیک ہے، تو آئی ءِ مارکیٹ ویلیو چہ ہٹ کے یہ گیشیں زر زیرے، یعنی تو 300 ہی بہا کنے، گو کہ سود نہیں۔ بلے جائز نہیں۔ سود نہیں، بلے آ ظلم زمرہ کہ حرام بھی ہے نہیں۔ اچھا، یک حسابے تو بچارے اللہ نبی صلی اللہ علیہ وسلم، ہر چیز، ہر معاملہ تو بچارے ہما یک عرف توکا چیزے کہ اگر نص مر نہ ملی، آ ہما عرف توکا چلی۔ صحیح۔ تو اگر ما بچاریں یک حسابے ہم اگر بچاریں کہ یک چیزے مثلاً ناپید ایں یا تئی کرا ایں، تو آئی ءَ مردم مجبوری ءَ چہ فائدہ چست کنگا ہے اور آئی ءَ یک انچیں قیمتی ءَ بہا کنے کہ آئی سرا ظلمے بوگا ایں، صحیح۔ تو یقیناً اے گناہیں چیزے۔ ٹھیک۔ مطلب ہے نا، اگرچہ چہ سودا کمتریں گناہے، بلے گناہ توکا گون انگو، پرچہ ظلمے۔ صحیح۔ سود ہم یک قسمی ظلمے، اے ہم یک قسمی ظلمے کہ تو آئی چہ مجبوریا غلطیں فائدہ چست کنگا ئے۔ آ ہم چہ تو کہ وام لوٹی، مجبور ایں، تو چہ غلط فائدہ چست کنے، آئی وام دیگا ئے، گیش گرگا ئے۔ یعنی اے ادا اگرچہ تو قیمت مقرر کتا، بلے چونکہ تئی قیمت مارکیٹ لیول ءَ یا مارکیٹ ءِ مطابق ءَ چہ گیش ایں۔ شریعت ءَ اے چیز توکا ترا پابند نہ کتا۔ تجارتی معاملات ءَ تو ہرچی کہ گپت کت کنے بگر۔ صحیح۔ ہرچی کہ تئی قیمت ایں، اللہ، بلے یک جائزیں حدے ءَ۔ صحیح۔ یعنی گران بہائی اور ذخیرہ اندوزی سرا قدغن ایں، لیکن جو استے تو مارکیٹ ویلیو بائی کرنا ہاں، اور تو متعین نہ کتا شریعت تئی جندے، بلے ظلم۔ آپ چون متعین کتا، آئی وڑا متعین کتا کہ ہنچش بکن کہ یکے سرا ظلم مہ بی، معلومات طاقت چہ ڈن مہ بی، یک حدے ءَ تک، باقی قیمت گرگا ترا پابند نہ کتا کہ سرتم ترا انچ کنگی، گیش گیوار نہ کتا، آ ترا اجازت ایں کجام بلے واجہ انیگے اگہ ما دورا بچاری، انیگے انچو ما پیسرا بھی گپ کو، انیگے دورا بچاری، گڑا اے چیزاں چیز بچگ، یعنی کہ وترا دیر کنگ باز مشکل ایں۔ پرچا کہ ما ہر چیزے جو استعمال کنگی، آئی توکا سود الما استی۔ صحیح۔ یعنی کہ یک چیزے ما اگر روٹین سرا استعمال کنگی کہ مئے ضروریات آں، چو موبائل فون یا یعنی پیکیجز یا دگہ چیزاں، تو آئین توکا اگاں بچارے انٹرسٹ استی۔ تو اے چیزاں چی ما چون بچت کنیں؟ ایشیاں چی ابید یک دگہ بھی ہم چیزے کہتی، ادا رشوت ہم کہتی۔ اگاں بچاری سود، اگر سود تو رشوت ہم حرام ایں۔ تو ما اگاں جاگہے روگا یاں، تو منی کارا یک دو کت نکنا، نکنا، جب تک منا مجبور کنا کہ ما کسی را مگراں اور زیادہ پیسہ بھی دیاں، زیادہ زر بھی دیاں، اور ما وتی کارا بکنائیناں اور دگری را نقصان بھی دیاں۔ ایشی توکا بھی ہما کس جو ویٹنگ لسٹ ءِ توکا آیانا نقصان ایں۔ تو ایشی بابت بھی چیزے روشنی بھی دے۔ جی، اول تئی ہما سوال طرف کائیں کہ مرچی باندا سود سک باز عام ایں، تو ایشی بچگ ءِ جی۔ ترتیب جیا۔ پچے اللہ تبارک و تعالی ہم قرآن مجید آیات اللہ تعالی فرمانے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا۔ ہر وڑیں گناہ چہ وتا بچارینگ ءِ بنیادی آ کہ تو وتا یک حسابی مسلح بکنے کہ تو چہ گناہاں، چہ اللہ ءِ نافرمانیاں، چہ اللہ ءِ مکن کتگیں چیزاں دیر بے، صحیح۔ آئی اولی چیز اتقوا اللہ۔ اللہ ءِ ترس مردم اللہ ءِ ترس، اللہ ءِ ترس چنچو تئی دل توکا بوت، تو ہمینچو اللہ ءِ مکن کتگیں چیزاں چہ دور بے۔ اور ہمینچو اے چیز توکا ترا کمزوری بی، ہمینچو تو آ چیزاں توکا مان گیشے اور ہمان توکا کپے۔ اللہ مکا اگر تقوی چہ یکدم زبہر بو، گڑا ہمائی توکا بڈی تو رو اور ہلاک بھی تو رو۔ تو لہذا ہر مبتا اللہ تعالی کو اتقوا اللہ وذروا ما بقی من الربا۔ اللہ چہ بترسے اور سودا تقوی نبو، چی چیزا چی بچگ امکانات سک کم بی۔ اللہ ءِ ترس اور تقوی اگہ یکے دل آت، اول ما وتا ہم چمی چیزا چی وتارا گیشا چی گیش توکا بیاریں تقوی ءَ، پرہیزگاری ءَ، اللہ ءِ ترس ءَ، گڑا ما چی چیزاں چی بچیں۔ بالخصوص اے وڑیں زمانگا کہ اے وڑیں چیز سک باز عام ایں۔ بیچارے روزمرہ ضرورت ءَ۔ جی۔ واجہ ادا یک دگہ روزمرہ ضرورت ہے جو کہ ما گوشیں بینکنگ سسٹم، گو کہ مفتی تقی عثمان صاحب اللہ جزائے خیر بداں، آئی یک ٹوئیں ریسرچ کتہ اے فیلڈ ءِ توکا، اسلامک بینکنگ اے ملک ءِ تہا آرتگ ءِ۔ ادا دو چیز، سوال منی ذہن ءَ کئیت کہ شمارا چہ لوٹاں کہ راہشونی بکنے۔ یکے تو من اے بگوشے کہ اسلامی بینکنگ اور عام بینکنگ ءَ چے ڈفرنس ہے، فرق چی ہے؟ دومی ایشیں کہ عموماً ما چاریں کہ بازیں مردم انچینا کہ آ گوشاں کہ بھئی ما زکات نہ دیں، چونائی مئی زر بینک ءَ ایر ءَ، بینک وت زکات ءَ کشیت۔ تو اگر آ اسلامی بینک نے، عام بینک، اگر آ زکات اودا چہ کشگیں، زرا کاٹ کنگیں، تو اے درگت ءَ مارا بگوشے کہ اے پیم زکات ادا بیتے۔ اور اچھا، دومی ایشیں کہ باز مردم انچینا کہ زکات ماہ آیگا چہ، رمضان آیگا چہ پیسر وتی پیسے پیسر کشنتے کہ ہم وتی زکات ءَ وت دئیں، ما نہ لوٹیں کہ بینک بکشی، تو اے درگت ءَ مارا راہشونی جی، بکن۔ اول ایشیں کہ بچا اسلامی بینکاری اور غیر اسلامی بینکاری ہے، ایشی گیشی گوارا وانچی مردمے گیشتے شرطے کت کن چمنیا کہ آ اے فیلڈ توکا یک مہارتے بداری، بلے چیزکے معلومات کہ اے بابت ءَ من زاناں کمکے، جی، جی، بالکل۔ شمئے دا دیوان ءَ شیئر کنیں۔ تو اسلامی بینکاری بنام اسلامی بینکاری ہے مہ بی۔ صحیح۔ کہ ہما بلوچانی گپ ایں کہ گوش ءَ چو گرے شر ءَ، چو گرے شر یا چو پشتا کائے گرے۔ صحیح۔ فقط پہ نام ءِ دیگا بینکاری، اسلامی بینکاری جوڑ نہ بی۔ صحیح۔ اسلامی بینکاری توکا واقعی اسلام ءِ ہما معاشی راہ و رہبندانی گیش و گیوار کما حق و انچو کہ اسلام ءَ گوشتا، تاں یک حدے ءَ کہ آہاں دگہ یک مجبوری انچیں دیما نیت و نہ اوشتی کہ اودا آہاں دگہ ہچ راہ نے، ہچ وڑیں راہ نے، آ دگہ چیزے۔ بلے تاں کما حق یک گنجائشے، یک حدے آ ہما اسلام ءِ رہبند ءَ، ہما معاشی نظام ءَ اختیار کناں اور ہما اقتصادی چیزاں کہ آئی توکا سود ءِ ذرے برابر اے وڑیں چیزے مہ بی کہ یکے سرا ظلم بہ بی۔ تو اسلامی بینکاری غالباً ہمشیں کہ مثلاً آ بینکاری انت توکا کہ تو مثلاً وامے زورے، آ تئی وام ءَ ترا گیشیں زرگی انچو کہ ہما سود ءِ احکام ءَ۔ بلے اسلامی بینکاری توکا مثلاً لہتے بینک من زاناں، آئی چی کمکے منی علم توکا است، بالخصوص سعودی عرب توکا بینک راجحی یک اسلامی بینکے مشہوریں۔ ادا مشہور بینک میزان بینکے، ما یہ خاصیں چی نہ داراں، بلے بینک راجحی ءَ آئی ہما سود ءِ یعنی دیما یک شریں دیوارے جوڑ بوتا۔ ہنچیں دیوارے جوڑ بوت کہ سعودی عرب توکا یک ہنچیں وڑے دیما شو کہ ایدگہ بینک مجبور بوتا کہ آہانا یک اسلامی طرز و طریقہ اختیار کو، پرچہ مہلوکات آدگہ بینک گیشتر یلہ داتا۔ تو آئی مثلاً ترا مرچی باندا انسانا لوگ ضرورت ہے، سواری واسطہ یک گاڑی ضرورت ہے، ترا پتہ بینا۔ اور دگہ یک کہ مثلاً مجبوری آتکا سانگ و سیری لوٹی زر ضرورت ہے، تو آئی یک ہنچیں سسٹم ایجاد کو، مثلاً کہ اے وڑیں معاملات توکا کہ تو منی کرا کائے، من بینک یا، تو منی کرا کائے کہ منا لوگ ضرورت ہے۔ اے بینک چون کنا؟ ترا گوشاں برو یک ٹھیکیدارے در بگیج، ٹھیکیدار گوما تو وتی ہما نقشہ مقشہ بدے، قیمت ءَ من بینک و ٹھیکیدار وت ما وتا نندیں، گیشگی وار کنیں، من پدا ترا بینک ترا زیادہ ہی گراں۔ تو اے جائز نہیں، پرچہ جائز نہیں، پرچہ کہ آ ٹھیکیدار جند دگرے، اے دگرے، تو درمیان ءَ دگہ واسطہ جوڑ کتا، اصل مال، ہاں، اگر تو ٹھیکیدار کو ڈائریکٹ معاملہ کرے، جائزیں چیزے، بلے درمیان ءَ اے فقط تئی ہما آسان کنوکیں کار، کار تئی آسان کا زر دا، بلے ترا زیادہ ہی زرگی، لہذا سودی۔ نو اے بینکاں چونکو، مثلاً بینک راجحی، ایشی وت وتی ٹھیکیداری ءِ ہما کنسٹرکشن ءِ وت یک چی اڈ کو کہ مثلاً ترا اگر لوگ ضرورت ہے تو بھی آئی کرا، آئی ڈائریکٹ تئی گوما معاہدہ کو، کجام معاہدہ کے، ہمائی جند بینک ءِ۔ گاڑی ترا ضرورت ہے، مثلاً اے بینک چون کنا، کچھ برو کمپنی ءَ کجام بینک ءِ گاڑی ترا ضرورت ہے، ہما گاڑی ءَ اختیار کن، بیا مارا بگا۔ یعنی تھرڈ پارٹی بینک کی تھی۔ تھرڈ پارٹی بینک کی۔ تو اے جائز نہیں، پرچہ ادا ملک نہیں۔ اے وڑیں چیز توکا، بے ہما بے شرع توکا تملک، تملیک ضروری ہے کہ تو ہما چیز مالک جوڑ بے۔ ہنو بینک مالک نہیں، صرف تھرڈ پارٹی درمیان وسر گون ترا زیادہ دے گی۔ وقت نو بینک چون کا، مثلاً بینک راجحی ہے، آئی وتی شو روم اڈ کو۔ ہمیں بینک، مثلاً بینک میزان ہے یا مثلاً تقی عثمانی صاحب، شاں بلکہ ہمیں سسٹم طرز طریقہ ہے، مثلاً آ وتی جندے وتی چی اڈ کتگا کہ ہر کا گوما ڈائریکٹ بھی معاملہ بکا۔ یعنی مشے آسان اے پیم کنا چاروکانی واسطہ کہ یک بینک ہے، اور اسلامی بینک اے پیم بیت کہ یک بینک ہے، آئی وتی شو روم ہے، آئی وتی ٹھیکیدار ہستے، وت مالک ہے۔ آئی وتی پوری ٹیم آئی وتی پوری ٹیم ہے، کسی آروس کنگی، آئی سامان وغیرہ درا ہمودا چے بگیری، جو قیمت آ بینک آئی دے گے زر آ گرگے، پدا دین آئی بعد آ ریٹرن امینچو بکنتے، ایشی گیش مکنتے۔ گیش مکنتے۔ اے جائز ہے۔ ٹھیک۔ واجہ جو می دومی سوال ات کہ زکوٰۃ فی زمانہ گوشی بینک چہ می کاٹگ بیتا، ما زکوٰۃ نہ دیں۔ جی، جی۔ اصل اشی کہ بچا زکوٰۃ اللہ تبارک و تعالی ہے، ہما عبادتیں کہ آتی مالا پاک و صاف کن۔ اور زکوٰۃ دیوکیں مال نقص نہ بی، بلکہ اللہ نے فرمایا کہ چا زکوٰۃ ہچ مال نقص نہ رو، بلکہ زکوٰۃ مالا صاف کا اور یہ ودینی ہم۔ سمجھ نا؟ اور زکوٰۃ پتہ غریب و مسکین حق ہیں۔ تو اے وڑیں چیزیا اگر گو گیشتے من وتی جند رائے ہمشیں کہ چا بینکا کہ بینک شی کٹ بکن، مردم وتی طرفا چی کٹ بکنتے شرتر و بہتر ہے۔ پرچا بالخصوص ہما بینک، آ بینک سود ایک معاملات توکا انوالا آہانی چی بہتر ہمشیں کہ مان چی وتی جندا وت کٹ بکنان شرتر ہے۔ پرچا بلائیں ذمہ داری آ بینک انچیں بینک کہ آ مختلفیں معاملاتاں گونن گو۔ تو نزانتی ہمیں زکوٰۃ کجا خرچ کنگ بی، کجا دیگ بی، کجا چونیا پدا آپا ہما حقدار ہوت سر بی۔ تو اے وڑیں معاملات مردم چو پراپوستی مکا اور چو چی گوشنت بقول بلوچانی یا قربانی کہ لاابالی چو بے پرواہ ہم مبی کہ اے وڑیں بلاہیں عبادتیا ما ہچا سرپد نہ بیں کہ چون کاٹی، چون با ان بدی منی جند کنٹرول ہے۔ اچھا، ایشی انچی ابید منی خیالا قرآن شریف توکا اللہ پاکا فرمائنتا کہ زکوٰۃ جو استی جو تی چمے دیما جو مستحق آں، یا تی ہمسائگا یا تی رشتہ دار آں، اے ما خاص کر بازے کسانا اے چیز معلوم نہیں، اور خاص کر بازے کس زکوٰۃ جو استی دگہ دستا دئیگا آں۔ تو زکوٰۃ جو تی چمے دیما پہلا ہمایانا حق ہے، جو تی چمے دیما جو مستحق ہے، جو آیانا ضرورت ہے زکوٰۃ ہے، تو پہلا زکوٰۃ ہمودا فرض ہے، منی خیال واجہ۔ اے چیزا بھی تو روشنی بھی زکوٰۃ جو، زکوٰۃ اللہ تبارک و تعالی فرض کنو کہ ایک عبادت ہے۔ آئی یک بلاہیں اجرے وقت کہ تو ادا کرے۔ بدا ہمیں چیزا کہ تو وتی جند رشتہ داراں حق دارینا، کہ آ تئی جند رشتہ داراں، سیاد وارثاں، تئی جند گوما ہما رشتہ ہستیں، خونی رشتہ۔ آ حقداریں، آئی زکوٰۃ دیگ اولاتر، افضل تر، ثواب گیشتریں۔ صحیح۔ پرچا اشتوکا اللہ ءِ ہما حق تئی سرا بوتا تو حقا ہم ادا کنگا ئے، بالکل۔ اور دومی تو رشتہ داری ہما بندنا، ہما بندہ ہم مضبوط کنگا ئے۔ پرچا رشتہ داری ءِ بند یک انچیں بلاہیں بندے کہ اللہ تبارک و تعالی نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ صلہ رحمی ءَ ہمے رشتہ داری ءِ بند اللہ تعالی عرش چو گپت۔ صحیح۔ اللہ عرش گپت، اللہ تعالی گا برو ہر کہ ترا ملینی، ما آئی ءَ ملانیناں۔ سبحان۔ ہر کہ ترا پروشی، سبحان اللہ، ما آئی ءَ پروشاں۔ تو اے یک بلاہیں مرچی باندا سک باز سستی و کمزوری میں، اے بالکل۔ بالخصوص اے معاملہ توکا۔ اے معاملہ، ادا کمکے ایشی شمشانکے دیم بلے مئے موضوع نہ ایں۔ بالکل۔ جی، جی، بالکل، بالکل۔ کہ اشتوکا سک باز مرچی باندا اے مسلمان پستگ ءَ تو بچارے برات گوں براتا زہریں، بالکل۔ گوہار گوں گوہارا زہریں، بالکل۔ تری گوں گوہارزاتکا و برازاتکا زہریں، برازات گوں تریا و ناکوا زہریں۔ یعنی ہنچیں حالت اتکا کہ مرچی باندا سنگت و ساتھی گیشتر خیالداری بوگا ایں، بجائے چہ سیاد و وارثی۔ بالکل۔ حالانکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ تعالی فرمائیں کہ من قطع صلہ قطعہ اللہ، ہر کا کہ صلہ رحمی ءَ اشی ءَ را ختم بکاں، گار بکاں، اللہ تعالی آئی ءَ را ختم کنت و گار کاں۔ اور مرچی باندا اے مختلفیں دوری و کل کہ یا رزق توکا تنگ دستی، جی۔ اے آتکگاں ہمے چیز واسطہ۔ صحیح۔ اللہ فرمائے کہ ہر کچ شما لوٹی، اللہ نبی فرمائے، ہر کچ شما لوٹی کہ شما رزق توکا برکت مان ببی اور شما عمر توکا اللہ تعالی برکت مان بکا، آ گڑو صلہ رحمی ءَ صحیح۔ گیش بکا۔ تو ایش توکا باز کمزوری ءَ۔ باید ایں دگہ جاہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم یکے ءَ مرچی باندا تو گپ جنے یکے وجہ کہ تو پرچا کشی وجہ آئی گو من چو کتا، چو کتا، چو کتا، انگا برو سلام بدیانی، انگا منا گو نبی ملا۔ انونی ماحول ءَ آ وجہ گو من نہ ملے گو من برو ملا۔ حالانکہ اللہ نبی فرمائے، ایک جست کو کہ اللہ نبی منی سیاد وارثے ءَ ما گناہ وتا ملارنا آنگا وتا دور کا۔ اللہ نبی فرمائے، صلہ رحمی ہمشی نام ایں۔ اللہ اکبر۔ صلہ رحمی ہمشی نام ایں کہ آ ترا وتا سندی تو وتا انگا وتا لچینے۔ آ سلام علیک نہ کن تو انگا سلام علیک کرے۔ آ گوں تو ترا چارگ نہ لوٹی تو انگا رو چارے۔ ایشی نام صلہ رحمی۔ باقی آ کہ گوں تو سلام علیک ایں، ہم مسکرا و مذاق ایں، گوں تو ہور و چور، ہور ایں گوں، او تو گناہی زہر بے گڑے گنوکی۔ صحیح۔ یکی گوں تو وش تو اور اے پیمیں مردمانی کہ صلہ رحمی نہ کئی عبادت بھی مائے قبول نہ بنتی۔ بالکل۔ صحیح۔ عبادت، انسان ءِ ہرچ معاملہ توکا، ہرچ وقت کہ تئی توکا سکون نیاد، راحت نیاد، بے چینی تئی توکا بو، گڑا تئی ہر چیز توکا کمی کوتاہی کے۔ صحیح۔ تئی ہما عبادت ہم چو عبادت نبی، تئی ہما زندگی ہم چو زندگی نبی، تئی ہما وردن و پوشاک ہم آس وڑا نبی، صحیح۔ کہ پرچہ کہ تئی توکا بے چینی آتکا۔ تو اے وڑیں چیز، اے صلہ رحمی ہے، اے زندگی توکا اگر شنتو کمزوری بھی ہے، انسان زندگی بے چینی زندگی جوڑ بھی۔ جیسا کہ اللہ حکم ہے کہ اون رشتہ ہے نا، یک دومی، اے اللہ پاک قرآن شریف ہم فرمائنتا کہ اون رشتہ ہے نا، یک دومی انچ الگ مکنتا۔ یک مزنیں گناہے۔ نو، اے عنوان کہ ما شما مرچی گپائیں، زکات عنوان توکا ہم ایشی خیالداری باید کنگ بی کہ مردم جند قرابت و رشتہ دارانی توکا، سیاد وارثانی توکا اگر یکی مسکینے، گڑا اولاد اور افضل تر ہمشیں کہ ما ہمائی خیالداری بکنیں، صحیح۔ ہمائی برے۔ پرچہ یک مزنیں ذمہ داری ہے زکات۔ اچھا واجہ، انچو کہ ما بینکنگ ءِ گپا کنگا تو کسی اکاؤنٹ اگر بینک توکا، ظاہر ہے بینک تی پیسہ انچے کاروبار کا، آ کاروباران چی جو زر، منا انچو لگی کہ کاروباران چی جو انٹرسٹ بی آ تی اکاؤنٹ پدا ترا انٹرسٹ، یعنی کہ ترا بینیفٹ دا، ترا فائدہ دا۔ تو بعضی اکاؤنٹ، یعنی کہ آ اکاؤنٹ نہ کہ تی ہمکر پیسے، ہمکر پیسہ تو زیرے، آ منی خیال آ تو نارملی اکاؤنٹ ہے۔ جو سیونگ اکاؤنٹ ہے، بعضی انچی اکاؤنٹ ہے کہ بینک ترا انٹرسٹ دے گی، آ ہم چیئے توکا کہتے، سود خوری توکا کہتے۔ جی، او پرچہ اے وڑ تجارت، بیع و شراء توکا ضروری ہے کہ تئی نفع و نقصان گیش گیوار بہ بی۔ صحیح۔ بیع و شراء توکا ضروری ہے کہ تئی نفع نقصان گیش گیوار بہ بی۔ فکس مہ بی۔ بلکہ تو بیع و شراء توکا ہر تا پارٹنرشپ توکا کر رہے، چہ نوں تو اگر بینک کر رہے، انچیں اکاؤنٹ پچ کنے کہ اکاؤنٹ کاروباری اکاؤنٹ، آدا تئی ہما نفع نقصان گیشینا۔ کہ تو انچو منا بن مال بیار بجے، انچو زر تئی اکاؤنٹ ءَ مان بکا، ترا ما ماہ 50,000 کلدار دیاں۔ صحیح۔ آ گیش و کم، ترا گیش کروڑاں برو تئی ہمیں 50,000 ہے، اور اگر نہ خسارہ برو ہم ترا کار نہیں۔ اے فکس، اے ہم سود ہے، توکا کہ جائز نہیں۔ سمجھ میں نا؟ تو پارٹنری اے وڑیں معاملات ہیں کہ تو چے کن، ایشی توکا باید تئی ہما چیز گیش و گیوار بہ بی۔ صحیح۔ زانگ بہ بی، از آ گیش و گیوار چون بی کہ نفع اور نقص توکا من تو برابر شریک ہے۔ صحیح۔ اے گو تجارت جائز ہے۔ اگر اے شرط چہ یک شرط ہم نہ بو، گڑا آ سود توکا کہ آ بجائے کجام چیز۔ اچھا، تو وہد اتکا کسانی بریک جی، بالکل، بریک زیر پدا گڑا۔ گوری چاروکاں زیر کسانی بریک ہی پدا وتی سرحالا دیما بریں، مئے گوں بیتا۔ مومنا روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، مومنا۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، شمئے گورا یک بابرکتیں ماہے آتکگ۔ اللہ پاک ءَ اے ماہ ءَ شمئے سرا روچگ فرض کتگ انت۔ اے ماہ ءَ آسمان ءِ دروازگ پچ کنگ بنت، جہنم ءِ دروازگ بند کنگ ءُ شیطان بندیگ کنگ بنت۔ ایشی ءِ تہا یک شپے ہست کہ چہ 1000 ماہ ءَ شرتر انت۔ کسے چہ اے شپ ءِ نیکی ءَ زبہر بوت، آ بزاں حقیقت ءَ زبہریں مردمے۔ سحر و افطاری ءِ لذت و تراویحانی برکت۔ مومناں روچگ دپائیں، ہلکہ رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں۔ وش اتکی گلیں چاروکاں، انچو کہ ما بریکاں چہ ساری ءَ گپ ءَ اتیں وتی سرحال ءِ سرا۔ ما شمارا گوشگ لوٹاں کہ اے مراگش اسپانسر کتا ٹینگ ءَ کہ وتی جتا جتائیں فلیورانی گما اے رمضان ماہ ءِ لطف گیشاں چہ گیش کتا، یعنی کہ ما دبوج ءَ ایشی شری لطف اندوزی، مطلب مئے جو تنی، جو مئے بلڈ پریشر ڈاؤن اے، اے سجی نارمل بی، thanks to ٹینگ۔ جی بالکل، ٹینگ یک انچی چیزیں کہ ما کسان سالی ءَ چہ آئی ءَ استفادہ کنگ ءَ پیداک ایں، بالخصوص اور انی کہ ٹینگ ءِ توکا وٹامن سی ایڈ اے، وٹامن سی صرف مئی جو استے بلڈ پریشر ءَ وتی جاگہ ءَ نیاری، بلکہ مئی اسکن ءِ واسطہ بھی سک ضروری ایں، چونکہ ہمینچو زیادہ وٹامن سی استفادہ کنے، ہمینچو زیادہ اسکن ءِ واسطہ شر ایں۔ اور ٹینگ ءِ مختلف فلیور مئی کرا استا، شما استفادہ بکنے، بچارتاں اور وتی تن ءَ بپروشے اور فرحت بخش ببیتاں سحری اور افطاری ءِ ٹیم۔ جی۔ جی واجہ، ما وتی پدا مراگش ءِ نیمگا کائیں کہ ما بینکی نظام ءِ حوالہ ءَ چیدہ چیدہ گپ جتا۔ یک دو چیز دگہ ما شمئے دیما پیش کناں کہ بالخصوص مارا اے درگت ءَ بگوش کہ پرائز بانڈ فی زمانہ کہ یک مرضے مئی معاشرہ ءِ توکا استیں کہ ما گوشیں کہ مرض پرائز بانڈ مارا لاحق بوتا، لالچ اور حرص ءِ یک شکل پرائز بانڈ۔ اے درگت ءَ مارا بگوشے کہ ایشی بارہ ءَ سود ءِ چچو معاملات ہستا یا نیستا۔ دومی چیز مارا اے ہم بگوشے تاں کہ یکے تو منگو پرائز بانڈ ءَ گیش و گیوار بکنے، دومی باز جاگہ انشورنس کہ بزان کہ آئی ءَ ما گوشیں، چی گوشنتی کہ آئی ءِ مختلف نظام فی الحال مئے کرا اتکگاں، یعنی لائف انشورنس اے، ہیلتھ انشورنس اے، اور بیمہ جو کہ گوشگ بیت بیمہ، یعنی زندگی بیمہ یا صحت بیمہ، اور باز انچیں ملک ہستاں کہ آیاں اودا بغیر صحت انشورنس ءَ دگہ تی کوئی راہ نہیں کہ تی علاج ءِ ٹریٹمنٹ بھی کوئی طریقہ نہیں۔ اے دوئیں درگت ءَ مارا بگوشے کہ بیمہ ءِ حوالہ اور پرائز بانڈ ءِ حوالہ۔ پرائز بانڈ ءِ برے تو منا شی کم کی چی اب کی چی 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 یعنی چی چون کریں ما؟ مطلب اے پیم کہ پرائز بانڈ اے وڑیں کہ یک ٹکٹ ہے بزان کہ تو زورتا یک نمبر ہے ہستے مخصوص، ٹھیک ہے۔ پدا آئی قرعہ اندازی بھی ہے، و نزانہ چے وڑا آئی بیتے، تو پدا آئی بعد اگر تئی نمبر در کے، یعنی مثال کے طور پر اگر آپ پرائز بانڈ تو 500 روپے تو زورتا، 500 روپے تو زورتا، لیکن تی انعام در کے لکھ، 1.5 لکھ، 2 لکھ روپے در کے تی ادھر۔ تو اے وڑے معاملہ ہرچی کستے ہیں، تقریباً ہم تو جوا ہے یک قسمی انگو، جوا ہے توکا کایا انگو۔ تو اے ہمشیں کہ مثلاً تو پہ 500 یک کاغذے زورے، بلے ہمے 500 مختلف ہیں، لکھاں مردم حضرت زورتگاں۔ نو یکی زرا جمع کنا، قرعہ اندازی سرا، یک درستیں زرا جمع کنا، یک مردمے حوالہ کنا۔ نو ایشیا و خیر وتی 500 جاگہ انچو، بلے آدگہ لہتے مردم محروم بنت چیا۔ تو اے ہما جوا توکا کہ گوں حرامیں چیزے جائز بلے ایشی بھی اگر 500 داتا تو چہ 500 چہ 10 گنا گیش مل ہمیشہ نا۔ بلے ہمیشہ چانس نا جوا ہے۔ اے جوا ہے توکا کہ گوں۔ بلے کش توکا ہما زیادہ ہی سود ہستے۔ زمرے نے۔ ہاں، اے جوا یک قسم ہے گوں۔ جوا توکا اگر بینکاری سسٹم توکا ہما ترتیب توکا آتکے، ایشی درستاں ہور کنا۔ سودے گشن کہ تو زری دیے، آ یک سسٹم بینک نگیشینی تی ترا یک فائدے مخصوص اندا، یا تو یک وام دیے پدا گیش گرے، ایش تو گشن کہ مختلفیں زر جمع با، یکی پدا حوالہ کنگ با۔ تو اے جوا ہے توکا کیتے گوں، جہاں تک منی معلومات ہے۔ باقی پشکپتگا انشورنس۔ تو چہ انشورنس توکا ہم اسلامی انشورنس ہستاں۔ آئی ترتیب معاملہ ہمشیں کہ آ مختلفیں مردماں چہ ہما ترتیب سرا زر گراں۔ بلے آ زر تی امانتی ایرے۔ امانتی تی ایرے۔ ترا اگر ہم وقتی ضرورت ہے، بیماری انچیں آتک یا تی گاڑی ایکسیڈنٹ انچیں بو کہ تی اے زر جاگہ ہما ترتیب تی زر شتا، وقت ہما جاگہ دفع کنگ با۔ بلے اگر نشتا، آ مردم وفات بو، پدا آ زر ہما وڑا کہ جمع کتگاں، پدا ہمایا واپس کنگ با۔ تو یہ قسم تعاونی۔ کہ باہم انسان کنگ تی۔ یا زندگی بیمہ بھی کنگ آ بھی جائز ہے؟ نہ، اے وڑیں چیزانی سرا اللہ تبارک و تعالی انسان حفاظت ذمہ داری وت زرتا۔ ہر چیز ما نوں ہنچو پیسہ اور زر بیوپار جوڑ بوتگیں کہ مئے دل ءَ تنک زر گون نہ بی ہوا، ہچ کار شر نہ بی۔ اللہ تعالی ہم بے حال ہیں اور اے وڑیں ما درست چیز ما گوں زر ءَ وابستہ کتگاں کہ ما زر جمع نہ کو، بیمہ وتی، ما وتی صحت ءِ بیمہ نہ کو، من بیماری ءَ بارے من چون باں، ما وتی زر جمع نہ کو، بارے من مرتاں من چون باں، منی چوک چون باں۔ اے درستانی ذمہ داری اللہ۔ مستقبل ءِ بارے ءَ باز۔ مستقبل اللہ تبارک و تعالی ترا تئی جند ءِ ہما چی داتا کہ تو، ان لیس للانسان الا ما سعی۔ انسان کوشش بکن، اللہ ہما کوشش آئی ءَ مزہ دا۔ نوں تئی کوشش تئی حال ایں۔ مستقبل ءَ بل اللہ تبارک و تعالی سرا کہ اللہ تعالی یہ بلکن شرتریں یا وشتریں گیش و گیوارے کا۔ مطلب یک حسابے ءَ ما کمکے اے چیز ءَ دیما براں، ما ہمے صحت ءِ بابت ءَ یا کہ وتی زندگی ءِ بابت ءَ یک انشورنس سسٹمے اڈ کنیں، چمدا چہ اللہ تبارک و تعالی ءِ سپردی ءَ چہ ما وتا بزاں یک حسابے ءَ کشگا ایں۔ نوں اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہستیں کہ اللہ فرمائے، ہر کس وتا کہ سپرد کن، اللہ تعالی یہ ہما وڑا ویل کن۔ صحیح۔ نوں ما اللہ تعالی یلہ دیں، زرانی باہوٹ جوڑ بیں۔ اللہ تعالی نوں دریں بیماری ہم مئے سرا حملہ آور باں۔ پرچہ ما اللہ ویل کتا، زر باہوٹ جو۔ مردم وتا اللہ تعالی باہوٹ بکا، اللہ تعالی چہ اے بیماری ہم بچینی۔ اللہ تعالی آئی چہ عمر ہم برکت مان کا۔ ہر وڑیں حالات دنیا توکا کاں اے بچے۔ اگر نہ بچے، گڑا اللہ تبارک و تعالی ہمے حدیث پیغمبر کا ذہن یاد بکا کہ ان امر المؤمن عجیب، کہ مومن معاملہ سکیں عجیبی معاملہ کہ وقت ایک آئی تکلیف برسی، صبر، صبر کا، صبر گوں اجر مزد رسی۔ وقتی کہ آئی را وشی برسی، شکر، وشی گوں شکر کا، شکر آئی درجات بلند با۔ تو انسان تو سرا ہر چیزے کہ آئی درجات بلندیاں۔ اے وڑ ما وتی زندگی ءَ چوک چی ما بنائیں کہ ہر چیز ما بکشیں، ما وتی جند دستا بکنیں، اللہ تعالی دستا ہچی مہ بی۔ اے وڑا پدا ما وتی جند باہوٹ جوڑ بیں۔ حالانکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے کہ اللہم لا تکلنی الی نفسی طرفۃ عین۔ اے اللہ، اے چمے جنگ ءِ برابر ءَ ہم منا وتی نفس ءِ کنٹرول ءَ وتی نفس ءِ باہوٹ مکن، بلکہ منا وتی باہوٹ توکا بکن۔ اے چمے جنگ یک کسانکیں لحظہ ءِ، ہمینچکیں لحظہ ءِ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے کہ وتا وتی نفسانی باہوٹ مکنے، بلکہ اللہ ءِ باہوٹ جوڑ بکنے۔ ویسے بھی ارس، نظر، مطلب ارس اور تجسس جو ہستی اللہ پاک، اے نہ کہ انسانیت ہے بلکہ انسان را اللہ پاکاں چی بھی دیر کنے۔ واجہ ادا من کسانی سوالی جست کناں جو مئے خاص کر بلوچی جنینانی توکا بھی کہ اے کمیٹی بنداں، مئے جنین کمیٹی بنداں اور بعض اوقات انچو بھی کمیٹی بنداں تو ہما پیسہ زر جو ملگے انچو تو گو کہ ہما زر آئی را واپس ملا، مطلب یکے را ایک اماؤنٹ پیسرا ملی۔ تو ایشی توکا نقصان نہیں، لیکن بعض اوقات مئے جنین چی کنا کہ پہلا یا دومی کمیٹی ءَ وت زیرا، مطلب وت زر نہ دے گیا، لیکن ہما جو کمیٹی ایر کن گئی، آ پہلا کمیٹی ءَ وت زیرا، یعنی پہلا اماؤنٹ ءَ وتی حصہ کا، تو اے ہم غلط تھی۔ تو اے یک اتفاقی، اے یک چیز، اے چیز کہ تو کمیٹی کڈ کنے، اے یک اتفاقی۔ مثلاً 100 یا 50 جنے کو ہور ہوا، ہمیں اتفاق کرن کہ 500، 500 ما شما جمع کنے ہر یکی۔ بلے شرط ہمشی کہ درست جمع بکناں۔ اے نہیں کہ من انتظام سنبھالگا، من گوشاں من جمع نہ کناں۔ من گوں نہ گوں، بلے منا برسی نہ، اے وڑ نہ۔ من ہم باید جمع بکناں گوں۔ درست کہ جمع بکناں، نوں ما درست اتفاق کو کہ پہلی پروانے اولی تو بزو، یا اولی آبرات سوری، یا اے باہمی اتفاقی صورت ہے۔ یا قرعہ اندازی بکناں، کئی نام کے درات۔ بہتر ہمشے کہ قرعہ اندازی بکناں، کئی نام درات ہمائی بزوری۔ بلے اگر ضرورتانی لحاظ کنگ بو کہ یکی ضرورت مندتریں مسئلہ وامی سر آتکا یا سیر دلمانگیں یا لوگے بندگ لوٹی یا دگہ کاروبارے شروع کنگ لوٹی، آ ابتدا کنگا ایں، گوشی بیا ما شما برات ہور بے، بلے اولی من زیراں۔ صحیح۔ پرچی پرواہ نہیں، ہچ معاملہ نہیں۔ واجہ من ادا سوال کہ جستے تھا، آ ٹیمی کہ بعض انچی ملک ہستاں کہ اودا جب تک تو ہیلتھ انشورڈ نہ بی، تو ہیلتھ انشورنس نہ بیتے، تو اودا تی علاج نہ بی۔ یعنی ہیلتھ انشورنس لازمی ہے۔ جی۔ تو اے جاگہ چی حکم ہے؟ چونکہ گوشگ بی کہ بیمہ حرام ہے، جی۔ تو صحت بیمہ حرام ہے، تو اے حوالے گوشے کہ اودا بغیر ہیلتھ انشورنس تی علاج ہی نہ بی، گڑا اے ملکانا چی ادا دو چیز ہے، یکی تئی ہیلتھ چی ہیں، اور دومی چی ہیں کہ ہمیں گاڑی و ماشین کے سوار بے شانی ہم انشورنس ہیں۔ تو اے ہنچک تو گا تئی علاج تک نہ کناں تک تو ہمیں کارڈ کو نہ بنائیں۔ ہاں۔ یا تئی گاڑی ءَ چے نہ کناں، لائسنس و تک ہما کاغذات نہ کناں تنکہ تو ہمے چیزا جمع نہ کنے۔ جی۔ تو ادا تو مجبور ہے۔ ادا علماء یک توجیہ بیانی کتا کہ ادا گاڑی اگہ دو چیزاں۔ آ چونے کہ ایکسیڈنٹ تو کت، تو یک ایکسیڈنٹ کت، تئی زرا دگرا دیا۔ دگہ یکے ترا جت، آئی زر ترا نرسی۔ علماء گوشن چونکہ اے تئی سرا واجب ایں۔ آ ہمے وڑ فرض کتا کہ تو بغیر چہ چاہیے چہ زندگی اے فائدہ محروم بے۔ صحیح۔ اے مجبوری اے، تو گڑا ہمے یک ہمشی بزور کہ آ تئی دگرے بنائینگا بنائینی ہمشی بزور، بلے آ کہ تئی بہ بنائینگو، آئی توکا وتا دخل انداز مکنگو۔ صحیح۔ اور ہمے وڑا صحت کارڈا، صحت کارڈا کہ ہنچو ضروری ایں کہ تئی ایدگہ کار نہ باں، تئی ہچ معاملات نہ باں، اے مجبوری اے۔ تو اے کنے پرشی مسئلہ نے، ترا اللہ تعالی شی جست نہ کن، اے جست ہما ہم باں کہ نظام شاورت سنا ایر کت۔ صحیح۔ واجہ، جی مالک شما جستے ہستیں، ہما کنٹینیو بکنیں۔ نہ، تو کنٹینیو بکن۔ واجہ ادا میں ایک چیزے گوشگ لوٹاں کہ باز انچی معاملات آں کہ باز مردم مہلوکات، الحمدللہ ثم الحمدللہ، مئے بلوچ اے چیزا چہ کمو بچتا، بلے دگہ قومانی تہا اے چیز ہستیں کہ جنین چوکی کہ پیدا بی، پت ماتے اولی فکر ہمے بیتیں کہ ما اے واسطہ جہز ءِ مال و مڈی جوڑ بکنیں، اے واسطہ ایک مزنیں فکرے ہستیں۔ تو ما وہی فکر چہ آزاد ایں مئے بلوچ۔ تو اے حوالہ چہ آ رواں کہ سود زیرنت، جی بالکل، سود زیرنتیں اور وتی چکے آسائش چاراں اور اے معاملات کننتیں۔ اور بعض معاملہ جو ہستیں آ مجبور بینتیں کہ یعنی چونکہ مردین نیمگے مردم یعنی سالونکے نیمگے مردم پریشرائز کنن کہ بھئی اے چیز بیگ لازمی ہے، ورنہ شمی چکے آروس نہ بی۔ یا مجبوری رواں بینک کرا سود زیرا یا وام زیرنتیں معاملات کنن، تو آیانی واسطہ چچو گنجائش ہے یا آ چے بکنیں معاملہ اور جہیز چونیں خطرناکیں لعنتے؟ اچھا سر، من جی، مالکہ کمو ایڈ کن بلے۔ اے ہبرا کنٹینیو کناں کہ واجہ گو کہ بلوچانی تو کنی، لیکن دا بریک بھی اسے بریک رند وہ واجہ کرا جوابا جست کناں، لیکن وتی سوال الما کناں۔ بلوچانی کرا پدا اے چیز الٹ بی۔ من بلوچستان ءَ بیتگاں، واجہ بچکانی کرا انچیں ہمے کر مال و مڈی زیرگ بی یک جنکی ءَ، مرچاں منگنی است، حالانکہ بلوچان توکا یک منگنی ءَ منگنی چونائی شریعت خلاف ہے۔ خلاف ہے، لیکن منگنی ءِ توکا 3-4 لکھ روپی خرچ بیگے اور سیرے توکا ہمے کر اشاں نکاح مہنگا کتا کہ بلوچانی توکا بچکے کرا بازی مال و مڈی زیرگ بی، یعنی کہ لکھانی لکھ روپی ءِ سامان زیرگ بی۔ ایشی بابت ءَ گپ کنی، جہیز اگر دگہ قوم ءَ جنکانی کرا لوٹاں، گڑا مئے قوم ءَ، مئے قوم ءِ توکا بچکانی کرا لوٹاں۔ صحیح۔ ایشی بابت ءَ کنٹینیو کنی۔ اے بارے ماشاءاللہ تو اے ہبر کتا، انشاءاللہ مئی بلوچستان ءِ بلوچ بچک دوتے ما اکثر وتی پروگرام ءَ ہبر کن، جو من دیتا ماحول منا باز غلط لگتا۔ ایشی بابت ءَ گپ کنی، گولی چالو کا زیر کسانی بریک ءِ، بریک رند پدا شمنے ما ساڑی بی میں گون بیتا۔ مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، مومنا روچگ دپائیں۔ کراچی و آئی ءِ کش گورا دبوج ءِ وہد ءَ 20 منٹ پش کپتگ۔ مومنا روچگ دپائیں، مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں۔ وش اتکی گلی چاروکاں، مراگش انچ، بریک انچ پیش ساری کہ ہما انچو وتی گپ و تران کنگ ءَ تی، انچو کہ منی سوال کہ واجہ جو سی جہیز جو مئے بلوچان توکا دگہ زیادہ تر ما اسکپ کنی، مئے بلوچان توکا جو بچکانی کرا یک بلائیں اماؤنٹ زیرگ بی، جنکے لوگ راشن اے یا اے اور خاص کر سور پچے سرا پیسہ ضائع کنگ بی۔ ایشی بابت و نکاح ادا باز مشکل بیگی، نکاح باز مشکل بیگی، پرچا کہ کسی حیثیت نہ بیگی یک جنکی گوما سیر کنگے۔ تو ایشی بابت واجہ چیزی بگوشی، یک جہیزی۔ جی، بچا جی، اللہ تبارک و تعالی ءَ نکاح توکا جہیز ہم چما شرطاں یکی گونے گوتن کہ جہیز یکی مدا ہما چیز نکاح جند ہم انعقاد نہیں بلاہیں۔ بلے اسلام ءِ شریعت ءَ ایشی ءَ گیش و گیوار نہ کتا۔ جناب عمر رضی اللہ تعالی عنہ وتی زمانگ ءَ ہمے آرڈر جاری کو کہ اگر ما ہمے آرڈر ءَ وتی اسلامی حکومت ءَ نافذ بکناں کہ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءَ بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا چنچک جہیز گتا، من چنچک گیشتر وتی حکمرانی سلطنت ءَ نیلاں۔ تو یک جنینے پاد آتک کہ فرمائنتے کہ عمر تو کئے، یک چیزے کہ اللہ نہ گیشینت تو کئے گیشینئے۔ تو جناب عمر رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ اصابت امرأة واخطأ عمر، کہ یک جنینے راہ حق سرائیں اور من غلطی سرائیں۔ اللہ گیشگی، بلے ایشی مطلب اے نہیں کہ نو اللہ یک چیزے گیشگی وار نکتا، ما ہمینچو اشتوکا گران رویہ برواں کہ ما ہمے وتی لوگ ءِ نوکیں آؤکیں مہمان ءَ کہ آ منی چک ءِ عزت ءِ، منی لوگ ءِ عزت ءِ، ما آئی ءَ ہنچو بکناں کہ چٹ محتاج بکناں وتی لوگ ءَ بیاراں۔ کہ آ ہنچو وت ءَ بروسینی تو بیئے کہ من کئیں، منی جند ءِ چک ءِ لوگ واجہی۔ تو سے منی چک ءِ۔ ما ہمشی ءَ وامدار کناں، ہمے سورانی پشتا۔ وامدار کناں، ہمے جہیز ءِ پشتا۔ چہ واما لنڈک کناں، کاراں وتی لوگ ءَ پترناں، تو وامدار نہ ئے، منا قبول نہ ئے۔ چو نزاناں کہ اے وامداری منی جند چک ءِ واسطہ باندا رند مشکل جوڑ بی۔ اے مرچی باندا ما شما اگہ طلاق ءِ شرح ءَ بچاریں کہ درا اشانی وجہ چی ایں؟ وجہ ہم یکے نے کہ اگہ یکے نقد آتکاں، ادا ما یک ہما اہل ثروت ءَ، ہما مالدار طبقہ کہ اللہ آہاں داتا، آہاں ما یک چیزے ہم گوشگ لوٹاں کہ بزگ بکنے وتی براتانی سرا کہ آہاں اللہ تعالیٰ چی چیزا نہ داتا۔ شمارا اللہ گنجائش داتا، چی مطلب اے نہیں کہ شما اشی توکا ہنچو اسراف بکنے یا ہنچو دیمروی بکنے کہ غریب و بزگیں مردمے کہ دیما ہمے زندگانی ءَ آیگ لوٹی، آ وتی پشتا، وتی پادا ہمچو بجن کہ آ اے زندگانی توکا اتک کت مکن۔ اے یک حسابے ءَ ما ہما مرد وتی براتا، وتی ہما نسل ءَ بلکیں دیمروی ءَ روگا نیلگائیں۔ پرچا سانگ و سانگ بندی ءَ چہ نسل بڑاں۔ وقتے کہ تو اہل ثروت وتی سورا ہمینچو خرچہ کنے، جہاز ہمینچو خرچہ کنے، جہیز توکا کہ غریب بزگ اے طرف آتک کت مکن، آئی واسطہ رکاوٹ جوڑ بی، تو وتی جند نسل ءَ ختم کنگا ئے، وتی قوم ءَ ختم کنگا ئے، وتی برادری ءَ ختم کنگا ئے۔ لہذا اے وڑیں چیزاں بل اللہ تعالیٰ داتا، ہنچو کہ گوہارا وتی سوال توکا اودا گوشت کہ اے وڑیں چیزاں باید وتی بینکا جمع بکن، اے وڑیں چیزاں باید وتی دگہ نیکوکاری بکن، اے وڑیں چیزاں ہمے جاگہ اگر اللہ تعالیٰ گنجائش داتا ہمے سورا تو انچو خرچہ کنے دنیا ءِ پس چہ دگہ ہشت و 10 غریب بزگ ہور کنگو۔ ہمے سورا وتی ہور کنگو بلے آئی ہم سیر بگو۔ تو اے یقیناً اللہ ءِ شریعت ءَ گیش گیوار نہ کتگ، بلے اے وڑ ہم یل نہ داتگ انت کہ ما ہنچو فضول خرچی بکنیں یا ہنچو اشی توکا دیمروی بکنیں کہ غریب و بزگ اے طرف آتک کت مکن، تو یقیناً یک بلاہیں جرمے، بلے گیش گیوار نہ بوتگ، بلے ایشی ءَ یک حد یا یک جائزیں حدے ءَ تک تو کت کنے کہ ہر کسی گنجائش و وسا۔ ہاں، باقی یکے ءَ داتا، اللہ تعالیٰ ءَ اگہ یکے ءَ گیش دا، ایشی شریعت ءَ گیش و گیوار نہ کتا۔ بلے از روح اخلاق، از روح ہما غریب و بزگ ءِ وتی جند ءِ ماحول و چاگرد ءِ خیالداری ءَ ہم باید مردم اے چیزا انچو دیمروی مکن کہ غریب و بزگ ءِ آئی دل ءِ کل چیا تکلیف آں، یا آئی دل ءَ ما پروشے، دل ءَ پروشے۔ واجہ گپے من یاد کیتیں کہ یک عالم دینی ہستت کہ آئی ہمیشہ ہر سال وتی لوگ ءِ کلی کنائیں۔ کلی کنائیں بزاں کہ ما شما گوشیں کہ ہمیں دیوارانا پچ جنگ جو گلی لوگاں، شما سرپد ہے کہ ما شما لپائی گوشنتی اردو توکا۔ کہ آئی لپائی کنگ، آئی ہر سال سامان کشتا ڈنا اور لپائی کتا وتی دیوارانی، انچو کہ فی زمانہ مئے شمئے ملکانی بان ءَ ہاکی لوگاں، گلی لوگاں، تو آئی کنگ شروع کو۔ گڑا یک شاگردے گو، واجہ ترا تو کسے ءَ بھی بگو انچو مال مڈی در کیا تو وت ماشاءاللہ صاحب ثروت ہے، تو تی لوگانا پکائیں لوگ بکا، سیمنٹ بکا، ہر سال تو سامانا در کنے اور اے ور کنے۔ گڑا آ واجہ درائینت کہ بالکل من کت کناں، منا زر ہستیں اور من کسے ءَ بگوشاں منی کار ءَ مفت ءَ ہم کنت، بلے مشکل ایشی منی چاگرد ءَ، منی ہمساہگ ءَ، منی کرگوری درو مردم ءَ، آیانی لوگ ہمے گلی لوگ ءَ، آیانی لوگ ہمچو ہاکی لوگ ءَ۔ من ہمایانی دل آزاری نہ کنگ ءِ خاطر ءَ من ہر سال اے جہد و کوشست ءَ کناں، اے سامان ءَ در کناں اور لپائی کناں آئی ءَ۔ تو مارا وتی چاگرد ہم چارگ لوٹیت کہ چے وڑیں چاگردے اور چے وڑا بیگے۔ واجہ منی بلے جست ادا اے وڑا کہ چونکہ مالک ءَ یک سپورٹیو گپے جا کہ مئی راج ءِ بچکانی واسطہ کہ بالکل آیانا باز جہد کنگ کپی وتی سیر ءِ واسطہ۔ لیکن دگہ قومانی گپ ءَ کہ نی مات پت انچو مجبور بیاں کہ آیانا مجبوراً آیانا وام زیرگ کپی بینک ءَ چے، تو آیانی واسطہ چے رائے بیت کنت؟ چہ آ و بچا مالک ءِ سوال ہما سوال ءَ کہ آدا اسلام ءَ گیشگیوار نہ کتگ ءَ۔ صحیح ہے۔ آئی ءَ یک حدے ءَ تک ترا اسلام ءَ آزاد کتگ۔ اے معاملہ کہ جنک ءِ واسطہ جہیز ءِ تلاش کنگ ءَ، ایشی جند شریعت ءِ خلافیں چیزے۔ صحیح۔ ایشی جند شریعت ءِ مخالف چیزے۔ پدا شریعت ءِ مخالفیں چیزے انجام دیگ واسطہ تو پدا دگہ بینک ءَ رو، سود زورے، دگہ مخالفیں کار سرا کارے۔ صحیح۔ تو یقین اے ظلم سرا ظلمے کہ بوگا ایں۔ اول وشی باز جاگہ مثلاً انچیں برادری ہستاں، ضروری تو برادری نکاح بکن، چہ برادری درا۔ وقتی کہ تئی برادری توکا انچیں قوانین، انچیں رسم و رواج ہستاں کہ آ ترا چہ شریعت ءَ گوں ٹکرائینا، شریعت ءِ خلاف روگا، تو دگہ برادری توکا دور بکن، دگہ جاگہ وتی ترتیب ءَ بر۔ بلے اے معاملہ ادا ہچ وڑیں مجبوری ءَ ما گوشت نہ کنیں کہ مجبوری ءَ پہ سودا بروک پرچہ وتی جنک غلط رنگی ءَ نکاح دیگ ءَ، انا۔ اے آ ہم غلط ایں اور اے ہم غلط ایں۔ چہ دوئیناں بچگ لوٹی۔ آ ہم غیر مسلمانی رسمے، ہندوانہ رسماں کہ ما وتی توکا آورتگاں، مئے توکا گیش آتکگاں۔ اور سود و ہم ناجائزیں چیزے۔ تو آ ناجائزیں چیز واسطہ پدا دگہ ناجائزیں توکا دور کنا، اے ہم وتی سرا ظلم و زیادتی اے۔ پدا ایشی چہ مردم وتا برکھی۔ ادا کالر میں ما ہمراہداری کنگے، سید زبیر ملیرن چہ گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سید زبیر نا، سید شعیب علی شاہ منی نام ہے، شعیب۔ چلو مسئلہ نہیں، مسئلہ نہیں واجہ۔ زبیر بی بی، شعیب بی بی تو مئے واسطہ مئے چاروک ہے جی، بگوش۔ ہاں۔ پروگرام سک وشیں ایں، واجہ مفتی صاحب بھی ہستیں، ماشاءاللہ، سکیں بہترین جو ہستیں وہ نالج مارا ملگیں، الحمدللہ، اللہ جزائے خیر بداں مفتی صاحب۔ مئے کسانیں سوال ہم ہستیں مفتی صاحب بارگاہ ءَ۔ امید ہستیں کہ مئے دیوان اشکنگے واجہ صاحب انشاءاللہ۔ جی، فرمائیں۔ مئے سوال، جی، جی، سلامت بے واجہ۔ مئے سوال ہمشیں کہ ما کبھی کبھی انچو کاروبار توکا کلچیگا قسطانی سرا ہم چیز وتی دئیں لاتے نا، قسط سرا گوشنتے۔ خاص کر کے موبائل فون مرچی کے زمانگا جو ہر کسے ضرورت ہیں، تو مئے کرا جو کسٹمر کایاں، آ مارا گوشاں، مارا شما جو ہستیں ایڈوانس انچو شما بزیرے، مارا شما موبائل بدے، ما شمارا ہرچ ماہ توکا ہمیں قسط حسابا انچو زر دیں۔ صحیح۔ او گڑا انچو بی کہ کدی کدی آ یک ماہ قسط جو ہستیں آ شارٹ کننتے، نہ دینتے، یعنی آ یعنی مجبوری ہیں یا یعنی دگہ حساب کتاب ہیں۔ گڑا ایشی توکا ما وتی ہما قیمت جو ما طے کتا، آئی توکا رد و بدل کت کنے یا نہ، چے مارا نی اے حسابا نقصان ہے کہ جی۔ مزید منیلا گپ لوٹی، جی شعیب شما توار اشکنگے؟ جی، جی، بالکل، ما شمئے آواز اشکنگ واجہ جی۔ آئی وضاحت نہ کو نا۔ ما پدا گیش شکر کنوں تو شمارا بھی چیزیں جست پرسی ہستی، شما الما مارا کال بکنت۔ واجہ ایشی بلے ادا مالکہ ما وتی چاروکاں یک چیزے گوشیں کہ سود درگتا وہدے کہ شما گپ جنگے تاں، گڑا شما المی ءَ اے چیزا سرپد ببیتاں، اے چیزا بزانیں کہ جب شما گپ جنتاں، باز تیزی ءَ گپ مجن، چہ کہ فتوی دئیگ اور آئی مسئلہ سمجھگ لازمی، چونکہ منا شعیب ءَ چہ یک دو جست کنگی ات، اے گیشگیوار کنگ ءِ واستہ سوال ہے۔ بہرحال اگر دوبارہ شما کسی بھی فون کا تو اے مسائلانی واستہ کمو آہستہ آہستہ گپ بجنے، پچے چیز گیش و گیوار لوٹا۔ مفتی عامر شیخ صاحب، شمی سمجھا آت کمو چہ گیش و گیوار بکنے۔ جی، جہاں تک ما برات آواز اشکو، ہمشی کہ موبائل یا ایدگہ ہر چیز کہ است، قسط سرا شانی دیگ چطور ہے؟ قسط سرا ما داتگاں، لیکن بعض مردم انچینا کہ آئی پہلا قسط دات کت نہ کو، کوئی مجبوری، کوئی معاملات انچا تے پہلا قسط دات کت نہ کو، تو آئی بعد ما آئی قیمت بڑھائینت کنے یا نہ؟ جی، اے درگت جی، جی۔ ما ہمیں طرف آئے گا کہ بیع التقسیط، یعنی قسط سرا بیع و شراء، شمارا علماء نی اختلاف ہے، منی جہاں تک معلومات ہے، شیخ البانی رحمہ اللہ اشیا ناجائز قرار دا، بلے ایدگہ سے وقت کہ تو دریں ادلہ ہیں بچارے، تو اشی جواز راجح ہمشیں کہ جائز ہیں چیزیں۔ صحیح۔ تو لیکن با اشی لاتے شرائط ہا، یہ ہنچو جائز نہیں کہ مردم اولی شرط تو ہمشی کہ میں یہ وڑ کنے شیخ صاحب کہ پیسرا ما یہ چیزا ڈیفائن کنے کہ قسط شروط چیاں، شرائط و شروط چیاں، پدا وڑا ما شعیب سوال جی، بالکل۔ جی۔ تو قسط شرائطانی توکا اولی شرط ہمشیں کہ تو ہما چیزے مالک بہ بے۔ ٹھیک۔ مالک ہم ملک تام، پورے ملکیت بہ بے۔ صحیح۔ یہ نہیں کہ وقتی طور پر ایک داتا تی کرائیں کہ تو شیا بہا بکن، بلتے جند آئی مالک نہیں، نہ۔ تو وت آئی مالک بوتے، ملک تام، ملک تام ہنچو کہ تو تو جند لوگا آرت کت بکنے۔ بچا کہ وقتی تو ملک گپا بجنے، مرچی باندا بینک والا ہمشہ جواز فراہم کنن، تو وتی بینک کے کاروبار جائز اچھا، کنن۔ گپ ادا تی دپا گلاب بات میں کالر گو ما ہمراہ دار ہے، کالر زیری پدا دوئیں گپاں اورتے را انشاءاللہ برے۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ سر، کیا حال ہے؟ خیریت سے، ٹھیک ٹھاک ہو؟ ما ٹیکنیکل ٹیم ءَ بگوشیں کہ واجہ توار باز کم ءَ مئے کرا کائیگیں، کمو شرطے سر، میں مچھ سے بات کر رہا ہوں، قسم سعید مچھ سے بات کر رہا ہوں۔ جی، جی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے سر؟ خیریت سے، ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ۔ جی بھائی، بتائیے گا، آپ اپنا سوال بتائیے گا، کیا پوچھنا چاہ رہے ہیں؟ سر، آپ یہ جو میں بلوچی تو دیکھ رہا ہوں آپ کے پروگرام کو، مجھے بہت اچھا ہے، اور آپ یہ جو بات کر رہے ہو کہ جو ہے قسطوں کے بارے میں، مجھے بلوچی تو سمجھ نہیں آتی، ویسے میں سمجھ یہ رہا ہوں کہ آپ قسطوں کے بارے میں بات کر رہے ہو کہ یہ آپ نے سوال رکھا ہوا ہے قسط کے بارے میں۔ مولوی صاحب جو کہہ رہے ہیں کہ بھئی ایک قسط آپ جمع کر سکتے ہو کہ دوسرے میں کوئی مسئلہ ہو سکتے ہو، کوئی انسان دے نہیں سکتا ہے تو اس میں خود مختاری بھی ہو سکتا ہے انسان کا، تو دوسرا بندہ ناراض بھی ہو سکتا ہے اس بات میں کہ آپ قسط کیوں نہیں جمع کر رہے ہو۔ تو اس بارے میں میں کہتا ہوں مسلمان آپ کی آواز ہم تک صحیح نہیں پہنچ رہی ہے۔ آپ کی آواز ہم تک صحیح نہیں پہنچ رہی تھی، کیونکہ آپ ٹیلی ویژن کا آواز آپ کے بالکل، آپ نے ٹیلی ویژن آن کر کے بات کر رہے تھے۔ آواز یکدم فون قریب کتگا مائک ہوتی۔ صحیح۔ نہ، بسا اوقات بھی نا کہ ٹیلی ویژن چالو بھی تو آئیے وجہ بھی انٹرپشن بیتے۔ بہرحال آپ کی ٹی وی بھی چل رہا تھا تو انٹرپشن ہو رہا تھا، آپ کی بات صحیح طور پر سمجھ میں نہیں آئی۔ چونکہ ہم فتویٰ دینا بہت مشکل ہے، باتوں کو سمجھنا لازمی ہوتا ہے، پھر اس کے بعد ہم فتویٰ دے سکتے ہیں۔ جی، مولانا صاحب۔ ہما چیز ہے کہ اول شے کہ ملک تام ترا بھی کہ تو مالک بہ بے، تو وتی لوگا برت کت بکنے، تو وتی جند چلائینت کت بکنے، ہمیں وڑی ملکیت ترا بھی۔ یہ نہیں کہ چو بینک وڑا کمپنی ایریں پہ ناما، بلے مالک پورے نہیں۔ تو یہ وڑی صورت ہے تو قسط کو، اور دومی شی کہ قیمت گیش گیوار بہ بی۔ صحیح۔ اور ہما قیمت کہ ہما بے شرع ٹیما گیش گیوار بوتا، پدا اگہ یکی لیٹ بو، دات کت نہ کتے مجبوری ءَ، آئی ءَ تبدیل کت تو نہ کنے۔ ہما قیمت کت تو گیش کی وقت ہما مثلاً یک اگر، فور سپوز یک واشنگ مشین ہے، جی۔ آئی قیمت 10,000 روپے۔ بالکل۔ آ پیسر گیش و گیوار کنگ بیتا کہ ایشی قیمت 10,000 روپے۔ نی تو قسط نقد، مثلاً چک نقد 10,000 ہے، بلے تو قسط زورے 15,000 ہے۔ ٹھیک ہے۔ سال سرا 15,000 ہے، ماہ من انچو دیاں کہ تو 15,000 پورا بی۔ ٹھیک ہے؟ نہ، گیش و گیوار بونا، نقد زورے 10 ہیں۔ اختلاف ہے علماء نی، بلے صحیح ہمشہ کہ جائز ہے۔ نقد زورے 10 ہیں، بلے اگر قسط زورے 15,000 ہیں، بلے سال توکا ترا اے پیمنٹ دیگ لوٹی، بلے ما سالا دات کت نہ کو، بلکہ صحیح۔ 2 سال شو، سے گڑا منا بڑھائینگ جائز نہیں۔ یعنی ما اگہ بڑھائیں سود ہے۔ واجہ گپ اچھا، ہما نقد جو شما پہلا مطلب طے کو، یعنی کہ من تو اشی نقد اچھا، آ اختیار ہے، آ اختیار ہے، لیکن آئی چہ بڑھائینت نہ کنے تو۔ اچھا، نقد اختیار ہے کہ آ گو نقد نہ، ایشی آسان اے وڑ کت کہ یک چیزے قیمت 10,000 روپے، ٹھیک ہے، تو نقد منی کرا زیرے 10,000 ہے۔ 10,000 ہے۔ اگر تو جو ہستے قسطانی سرا زیرے 15,000 ما بائی کنگ ءَ، مطلب انفارم کنگ ءَ تئی مرضی، تئی مرضی۔ جی، آؤ۔ تئی مرضی تو زیرے یہ بزیری، نہ زیرے یہ مشکل نہیں۔ لیکن اگر مانی ترا داتا ہے 15,000 ہے، ٹھیک ہے، تو جو ہستے سال یہ بعد بھی شی قیمت ہمیشہ۔ ہمیشہ۔ بڑا سال نہ، توری 20 سال میں بھی۔ ہاں۔ توری 20 سال دات کت مکنن، ترا بڑا رنگ امکان چے نہیں، اجازت نہیں۔ ٹھیک ہے۔ تو بڑا سود ہے۔ کجام اتفاق بوتا؟ ادا بے ای یک اتفاقی بوتا کہ یکی پہ وام، یکی پہ نقد ہیں۔ ادا ظلم نہیں، ادا چے ظلم نہیں؟ ادا ایوڑا ظلم نہیں کہ ادا اے مردا 10,000 نقد گون نہیں۔ اے غریبی بزگی، بلے کم کم ما اے چیزا پورا کت کاں۔ سرپد بے، نو کم کم ما آ قسط سرا سالا ایش قیمت ادا کہ اے چیز پدا ہمائی بی۔ بلے ادا نو پدا نہ بڑی۔ سمجھو، ایک کاروباری چیز یک چیز، یک کاروباری۔ اگرچہ لہتے علماء کرا ناجائز ہے، بلے صحیح و راجح ہمشی کہ انشاءاللہ اے جائز ہیں کاروبار۔ واجہ ادا شعیب جو سوال ہے، تا میں براتے شعیب سوال درگت مار بوشے گو کہ یکے قسط سرا میں کرا موبائل زورتا۔ فی زمانہ موبائلانی قیمت بھی سک باز ہے۔ آئی یک قسط دات کت نکو۔ گڑا ما اے موبائل قیمت بڑھائینت کنا، ودینت کنا؟ نہ، سودی، ہم تو بڑا سودی۔ کلام اتفاق تو ہما روچا بے و شرا ٹیم کتا، ہما قیمت چاہے تیرے 50 سال لگی۔ صحیح۔ بڑگ نہیں۔ ٹھیک۔ نہ، نہ، ایش تو کا بڑگ ہچ نہیں۔ نو ایشی مرچی باندا، انچو کہ اللہ نبی فرمائیں کہ دیمتریں قیامت ءَ شما زندگ بوتے، شما اللہ عمر دا، شما گندت کہ ہر چیز نام چینج باں۔ شراب پہ دگہ نامی ءَ رو تو حلال کنگ بی، سود پہ دگہ نامی ءَ۔ نو مرچی باندا تو گپ نہیں گوشی، ای جرمانے میں جاتا ہو، سودی نہیں۔ صحیح۔ ای جرمانے، حالانکہ جرمانہ نہیں، سودے۔ چہ تو وام سرا گیشتر گرگا ہے، ہما اتفاق تو گناہی کتا، تو چاہیے گیش روگا ہے۔ صحیح۔ بس بنا۔ ٹھیک۔ اچھا، ادا گوشگ بیگی کہ مراگش جو استی باز مختصر ہے، ما مختصر واجہ ما یک آخری گپے گوش داریں، جست کنگ لوٹاں۔ واجہ میں تو کا بس مختصر، پرچہ کہ مراگش ہلاس ہی، میں تو کا جو وام دیگے زیرگے سلسلہ جو بے اللہ پاکا بھی فرمائن تاکہ وام دیوکارا جو ما وام دیاں کسی ارا، تو ما ایما زور زبردستی مکنا تا ہما وعدہ کہ آ مارا وت وام دا، یعنی کہ ہو سکتا ہے مستحق ہی، اور آئیے واما گیش ہم مکنا کہ تو منا اکا وام داتا، نہیں تو منا اکا زر بدے۔ ایشی مختصر یک چیزے میں میسج بدے میں گلی چاروکانا۔ تاکہ سرپدی بھی اچھا، وام دیگ اللہ تبارک و تعالی یا سک پسند ہے، ایک مردمان گوما تعاون کنا، قرض حسنہ دیاں۔ شی اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث اللہ نبی فرمائیں کہ قیامت روچا اللہ تعالی وتی سائگا چما یک ہمشہ جاگہ دا کہ آ مردما وام دا، پدا وام توکا آئیے باغو۔ صحیح۔ پدا دیگہ جاگہ اللہ نبی فرمائیں کہ تو اگر یکی وام دا، مرچی پدا باندا تین ٹیم دا، بلے آئی باندا نہ دا پوشی، اے ہر روچ پر تو یک صدقہ حساب بی۔ سبحان اللہ۔ ہر روچ پر تو یک صدقہ حساب بی۔ تئی نام اعمال توکا رو پر رو اضافہ بوگا۔ تو مثلاً جی مردم منی زر داشتگا، اے چی بلاہیں چیز، اے نہیں پر تو اگر زر داشتگا ترا رسگا نہ، بلے پر تو اجر چالو ہے۔ صحیح۔ یک بلاہیں موقع ہے، اجر کمائینگے۔ تو اے اللہ تبارک و تعالی سک پسند ہے۔ شر عمل اشتوکا سلفاں چہ مارا ہمے لہتے واقعات کایاں، وقت مختصر ہیں کہ بعضیں سلفا اے پہ شوق اے کار کو۔ صحیح۔ مہلوکاتا وام دات اور ٹیم دات کہ بلے من اجر برسی۔ لہتے وام دات پدا معاف کو، پرچہ معاف کرنے کا بلا اجر دیا۔ صحیح۔ یکی واجہ ایک مختصر جواب بدے سود چہ ریلیٹڈ، کیونکہ من وقت بالکل ختم ہے کہ سود زراں چہ نیکیں کار کنگ، مسیتا زر دے، کسی کمک کنگ، اور کسی ہیلپ کنگ، اے چیزیں بارے بالکل مختصر ما بچے جائز ہے۔ اچھا، سود کاروبار توکا، ترا حرامیں کاروبار توکا تو انوالے اور تو کار کنے، جائز نہیں۔ جائز نہیں۔ بلے اگر تو سود چی سود کاروبار توکا بوتے کہ بلے نو تو توبہ کتا، نو ہما سود زر تے کرا ایرا، نو آیا آ تو نیکی کار جت کو، ہاں، آ غریب دات کنے، بزگا دات کنے، بس۔ بلے اجر بلے توبہ بکن، اجر ترا نہ رسی۔ ہاں، صحیح۔ اے فقط وتی ہما ذمہ اچی ہوتا کفارہ ہے۔ انچو کہ قرآن شریف تو اللہ پاک فرمائنی کہ ہمیں کا سود تو زورتا صحیح، ادا اگر اجازت ہے یا کنچو کہ معلومات کہ سک باز ہیچ توکا سستی کہ بعض جگہ لاتے مردم چی گوشی، وجہ ما مثلاً ہمیں مردے کہ ہمیں سود زر کہ من آستے، بلے پلان جگہ ایک وامداری منی ہا، ما ہما وامان جگہ شکاٹ کنا۔ آ منی وامداری غریبی، ما ہما جاگہ، اے ہم جائز نہیں۔ برات ذمہ، ذمہ بری بوگا ترا فائدہ مرسی۔ دگہ فائدہ مرسی، ترا وقتی کہ تئی فائدہ ہور بو گڑا جائز نہیں ترا۔ واجہ باز باز منتوار تو اتکے اور باز وش بیت مرچی منا مراگشا، پرچا کہ باز سرپدی ملے منارا سود بابتا۔ گلیں چاروکاں کوشش ہمے کنیں کہ شمارا بھی سرپدی بھی ملی۔ نی منا بزاں مہلکہ بلوچ را بدیتا اجازت، وتی خیال ایر بکنو، وتی مات پتانی خیال الما ایر بکنیتا۔ مئی نیمگا چہ نی اللہ مہر، نی من واجہ کرا۔ جی۔ جی بالکل، اللہ رب العزت مارا شمارے مزنیں بیماری، مرض سود اور ربا چہ می حفاظت بکن۔ اللہ مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگے شرف بدا۔ اللہ حرمین شریفین حفاظت بکن۔ دعا بکنے منی ماتے اللہ رب العزت آئی صحت بدنتی۔ واجہ باز منت وار وتی گام گما شات کتا۔ منت وار دیمیں تے مراگشا پدا ما و شما ہم دیوان بے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ مومنا روچگ۔